مولانا محمد وبارك وسلم وصل عليه الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا محبوب رب العالمين الحمد لله الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولسوف يعطيك ربك فترضى آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين وقال الله تبارك في شان حبيبه مخبرا وآمرا وقال الله تبارك في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما تمام حضرات بڑے پیار شوق اور محبت دے نال درود و سلام دا نذرانہ پیش کرو کوئی زبان خاموش نہ رہے بلند آواز دے نال اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا محبوب رب العالمين میرے انتہائی واجب الاحترام بزرگ و دوستو عزیزو پچھلے جمعے تے میں حضور علیہ الصلوۃ والسلام دے سفر معراج دی تیاری دا عرض کر رہا سی تو سامعین اسی وقار اسے گل نو اگے اج چلاواں گے تفسیر روح البیان حضرت جبرائیل اور میکائیل اسرافیل علیہ السلام دے بارے لکھ دے نے کہ جس وقت براق دے انتخاب ہو گیا تو اللہ رب العزت نے حضرت جبرائیل علیہ السلام نو فرمایا کہ اس براق نو لے کے دربار رسالت معاف صلی اللہ علیہ وسلم میں حاضر ہو جاؤ اور پھر حاضر ہوئے حاضر اس شان دے نال ہوئے
کہ حضرت جبرائیل حضرت میکائیل حضرت اسرافیل علیہ السلام مع كل واحد منهم سبعون الف ملك كنا ترائے ہر ہک دے نال ستر ہزار فرشتے سب جدو میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ آئے انہاں دے نال ہر ہک دے نال ستر ہزار فرشتے سب اور محبوب خدا صلی اللہ علیہ وسلم اپنے چچا زاد بہن حضرت ام ہانی رضی اللہ تعالی عنہ انہاں دے گھر آرام کر رہے سن اور جبرائیل علیہ السلام آئے کملی والے نو جگاؤن واسطے تو اللہ تعالی دی بارگاہ چ عرض کیتی مولا تیرا محبوب آرام کر رہا ہے اکھ بند ہے میں کیویں جگاواں اگر جسم نو ہاتھ لا کے جگانا تا اس دے اندر بے ادبی ہے آواز دینا تا ہی بے ادبی ہے مولا کیویں جگاواں تو اللہ رب العزت نے فرمایا تو اپنے لباں دے نال اپنے ہونٹاں دے نال میرے محبوب دے پیر دیاں تلیاں نو بوسا دے میرے منوریاں دا سردار ہے رب فرما رہا ہے میرے محبوب دی پاؤں مبارک نالین مبارک دیاں تلیاں نو بوسا دے تیرے کافوری لب لگ سن انہاں دی ٹھنڈک محسوس ہو سی میرا محبوب بیدار ہو جائے تو پھر حضرت جبریل علیہ السلام نے بالکل انکار کیتا جس نو شاعر نے اپنے انداز وچ بیان کیتا ارز کی تجبریل تلیاں نو چم کے اٹھو آقا رب دا پیام آ گیا ہے اچھی بولو سبحان اللہ ارز کی تجبریل تلیاں نو چم کے اٹھو آقا رب دا پیام آ گیا ہے سواری لئے در تے برا کا گیا ہے واگاں پھڑن لئے غلام آ گیا ہے سواری لئے در تے برا کا گیا ہے واگاں پھڑن لئے غلام آ گیا ہے تو حضرت جبرائیل علیہ السلام نے اپنی کافوری ہونٹ لگائے میرے آقا بیدار ہو گئے تو جدو حضور صلی اللہ علیہ وسلم بیدار ہوئے تو ان اللہ عز و جل یقرئک السلام وہو یدعوک وانا حاملک الی اللہ تعالی یکرمک بکرامات لم یکرم بما عہد من قبل حضرت جبرائیل علیہ السلام عرض کر دینے بے شک اللہ تعالی نے آپ نو سلام فرمایا اور آپ کو بلائے اور میں آپ نے اللہ تعالیٰ دی طرف لے جان واسطے آیا اور عرض کیتے آپ کو او اللہ تعالیٰ بزرگی عطا کر رہا ہے جڑی تواڑے تو پہلو کسے نو عطا نہیں کسے نبی رسول نو عطا نہیں کی دی اللہ تعالیٰ او بزرگی عطا کر رہا ہے تو سامین ذی وقار رات دے پہر اللہ تعالیٰ نے بلایا کیونکہ رات وقت اکثر راز و نیاز دیا تو اللہ تعالیٰ نے رات وقت بلایا اللہ تعالیٰ نے فرمایا کہ ہن ساری دنیا سو گئی عرشاں تے آجا چپ کر کے ساری دنیا سو گئی عرشاں تے آجا چپ کر کے گلاں ہومن
نیاز دی کر لیں جو لینا ہی لے جا چھوڑ کر تو میرے آقا علیہ السلام اٹھے وضو کیتا تو میرے آقا نے جیڑا وضو کیتا نا تو اللہ تعالی نے جبرائیل علیہ السلام نو فرمایا اے وضو والا پانی میکائیل نو دے دے میکائیل نو فرمایا اے اسرافیل نو دے دے اسرافیل نو فرمایا اسرائیل نو دے دے اسرائیل علیہ السلام نو فرمایا اے جنت دے دروغ رضوان نو دے دے جدو اس کل گیا تا عرض کیتی مولا میرے واسطے کے حکمیں فرمایا تیرے واسطے حکمیں اے وضو والا پانی جنت دیاں حوراں نو دے دے اور انہاں نو کہہ دے کہ اپنے چہرے تے ملن انہاں دے حسن وچ اضافہ ہو جائے جڑ میرے آقا نے وضو کیتا جس پانی دے نال اور واقعی انہاں نے ملا انہاں دے حسن وچ اضافہ ہو گیا تو سامعین زی وقار میرے آقا علیہ الصلوۃ والسلام نے وقت آیا سواری تے سوار ہون دا سوار ہون لگے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سامنے براق پیش ہو گیا فرمایا براق سفید رنگ دا ہے خچر تو وڈا اور گدی تو وڈا اور خچر تو چھوٹا درمیانے کا دا اور تیز اتنا ہے کہ جتھوں تک نظر جاوے اس دا پہلا قدم اتھے پہنچ دا تو میرے آقا علیہ السلام نے سواری نو ویکھیا نا پریشان ہو گئے چہرے دا رنگ تبدیل ہو گیا پریشان نہیں یا اللہ تعالیٰ نے فرمایا جبرائیل میرے محبوب نو فرما دے کیوں پریشان ہے رب فرما رہی ہے جبرائیل علیہ السلام عرض کر دے یا رسول اللہ اے تو وقت خوشی اور مسرت دا وقت ہے کہ اللہ دی بارگاہ اللہ رب العزت دی زیارت نصیب ہو رہی ہے اے خوشی دا وقت ہے اور تسی رو رہے ہو میرے آقا نے فرمایا میں رو اس واسطے رہا میں خدا دی بارگاہ جا رہا ہوں میری امت بڑی گناہگار قربان جان میری امت بڑی گناہگار جیڑا غاراں وچ وی روے ساڈے واسطے ہیں دنیا چ آوے تو روندا ہے ساڈے واسطے اور پھر رب دی بارگاہ چ جاندا ہے ساڈے واسطے روندا ہے دیدار کردا ہے ساڈے واسطے روے قیامت والے دن ساڈے واسطے روے جس نے ساری زندگی ساڈے واسطے ساڈی بخشش اور فکر وچ گزار دتی پھر سانو بھی انہاں دے فرمان تے عمل کرنا چاہیے ساری زندگی انہاں ساڈے واسطے جس نو اشعہ امام احمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ تعالی نے اس طرح بیان کیتا ہے کہ جدوں آپ روئے نا جدوں روئے تو آپ نے فرمایا کہ جس دا مفہوم اس طرح پھر شعر دی سمجھو سی کہ جہنم اجے بھی سرد نہ ہو سی کہ رو رو کہ میرے آقا نے دریا بہا دیتے ہیں آپ نے فرمایا کہ اللہ سرد ہوگا رو رو کہ مصطفیٰ نے دریا بہا دیے ہیں رو رو کہ مصطفیٰ
قدران اگرامی قدر میرے آقا رو رہنی چہرے در رنگ تبدیل ہو گیا میرے آقا علیہ الصلوۃ والسلام نو جبرائیل علیہ السلام عرض کر دینے یا رسول اللہ اللہ رب العزت فرما رہے آئے آپ کیوں پرشان ہو رہے ہو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے بجا دسی اللہ رب العزت نے فرمایا محبوب تو آتا سی امت بارے میں تنو خوش کر دیواں گا امت بارے خوش کر دیواں گا ارشاد فرمایا والا سوفا یعطی کا رب کا فطر دا اے محبوب امت بارے اتنا عطا کراں گا تو راضی ہو جائے اتنا عطا کروں گا تو راضی ہو جائے جناب میرے آقا سوار ہوئے جبرائیل علیہ السلام نے لگام پڑی پکڑی اور اس طرح سب اسراد دولہ بنے نہایت ہی آن و بان اور شان و شوکت نال مسجد حرام تو روانہ ہوئی اگے سجے کھپے فرشتان دی بارات سامین جی وقار جس نو شعر اس طرح بیان کرتا ہے باغ عالم میں باد بہار چلی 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 سر جڑے اپنے نبی نو اپنا رہنما مندے نے نا میرے نال مل کے پڑھنا ہے یہ سوار سوے ذات بارے چلی یہ سوار سوے ذات بارے چلی یہ سوار رحمت کھولا آج کی رات ہے اپنے رحمت کھولا آج کی رات ہے اپنے رحمت کھولا آج کی رات ہے باغ عالم میں باد سرور انبیاء کی سواری چلے سرور انبیاء کی سواری چلے یہ سواری سوئے ذات بارے چلے یہ سواری سوئے ذات بارے چلے اپنے رحمت سوارے سوئے ذات بارے چلی
زمین دی وقار میرے آقا علیہ الصلوۃ والسلام دی سواری بڑے شان و شوکت نال بڑی آن اور بان دے نال سواری جا رہی لوگ ہن میرے آقا علیہ الصلوۃ والسلام دا ایک کھجوراں والی جگہ تو گزر ہویا بڑیاں کھجوراں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو جبرائیل علیہ السلام عرض کر دے نے یا رسول اللہ اتھے تو نفل پڑھ لو میرے آقا نے فرمایا کیوں عرض کیتے یا رسول اللہ اے مدینہ منورہ ہے اتھے ہجرت کر کے آپ تشریف لے آؤ گے میرے آقا نے دو نفل ادا کیتے پھر میرے آقا علیہ الصلوۃ والسلام دی سواری اگے چلے بڑی خوبصورت بڑے پیاری خوشبو آئی میرے آقا نے فرمایا اے جبرائیل کیسے خوشبو ہے اے کیوں آ رہی ہے عرض کیتے یا رسول اللہ فرعون دی بیٹی دی کنگی کرن والے دی قبر چو خوشبو آ رہی ہے فرعون دے بیٹے اس دے کنگے کرن والے دے قبر جو خوشبو آ رہی ہے اصل مسئلہ اے وے فرعون دے بیٹے دے جڑے کنگے کر دی اے او مسلمان سی فلاں فرعون خود خدائی دعویٰ کیتا اے ایک دن اس دے بیٹے دے کنگے کر رہی ہے کنگے گر گئی بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے کنگے نو اٹھا فرعون دی بیٹی کہندی کس دا نام لے آئی او کہندی میں اپنے رب دا نام لے آئے او کہندی تیرا رب تا میرا باپ فرعون ہے او کہندی میرا رب او وے جڑا تیرا وی رب ہے تیرے باپ دا وی رب ہے تیرا وی رب ہے تیرے باپ دا رب ہے لوگو جدو اے گل کر دی او بیٹی باپ نو دس دیے جڑی میرے سر نو کنگی کر دی او اس طرح گل کر رہی ہے فرعون بلاندا ہے اس عورت دا ایک بیٹا ایک شیر خار بیٹا ہے ایکو آپ لوگو فرعون کہندا ہے تیرا رب کیڑا ہے کہندی ہے میرا رب رب العالمین احکم الحاکمین فرعون کہندا ہے تیرا رب میاں او کہندی ہے میرا رب او رب جڑا تیرا بھی رب ہے میرا اللہ تے لوگو اس جی جگہ تے کلمہ حق بلند کرنا بڑا مشکل ہوندا ہے تے ایک بندہ تنہا ہوے جیڑا رب نو منن والا باقی سارا باطل ہوے تے سرداری بھی انہاں دی ہوے او جے چاون کر سے فرعون کہندا میں تینوں مار دیسا جی اے نہ چھوڑ دیو کہندی اے نہیں چھڑنا اے تو سامنے دی وقار فرعون گرم کڑایا تیل دا گرم کڑایا چلے تے رکھایا پھر اس تیل نوں بھڑکا کے کہندا اے چھڑ دے میں تینوں جلا دیواں گا شیر خار بچے نو پکڑ کے اس کولو اس کڑائے دے اندر پھینک دے نے ماں ویکھ رہی ہے میرا بچہ تڑپ رہا ہے ماں ویکھ رہی ہے میرا بچہ جل رہا ہے کہندا ہے ہن وی من جا کہندی ہے نا میرا سارا جہان تے لٹ لیا ہے ہن مینوں وی جلا دے لیکن میری زبان کے میرا رب زندہ باد میرا رب ہوے جیڑا تینوں بھی پالن والا ہے مینوں بھی پالن والا ہے اس بچے نو رب نے زبان عطا کی تھی ہائے ہائے جیڑا کڑائے دے اندر پیا نے اس بچے نو رب نے زبان عطا کی تھی وہ بچہ کہندا ہے اماں جلدی آ اتھے بڑا مزہ آندا تو فرمایا یا رسول اللہ اس عورت دی قبر ہے جس تو خوشبو آ رہی ہے تو سامین زی وقار پھر اگے میرے آقا گئے کیا ویکھ دے نے کہ حضرت موسیٰ علیہ السلام اپنی قبر تے نماز پڑھ رہے نے خصائص کبریٰ دے اندر یہ حدیث موجود ہے پھر اگے میرے آقا نے بڑے بڑے عجیب واقعات ویکھے کیا ویکھ دے نے کہ کھیتی باڑی فصل اگدی ہے لوگ اگیندے اور دستی اگاندی ہے پھر پھل وی پک جاندا ہے پھل بن وی جاندا ہے ڈیریاں لگ جاندیاں نے پھر حل چل جاندے نے میرے آقا نے فرمایا جبرائیل یہ کی ماجرا ہے کیسی کھیتی ہے کیویں دستی لگ بھی وینی ہے اگ بھی وینی ہے عرض کیتی یا رسول اللہ اے انہاں لوگاں دی کھیتی ہے جڑے دنیا دے اندر اللہ دے ناں تے خیراتاں کردے رہے
جڑے اللہ دے نام تے دیندے رہے نے اے انہاں دی کھیتی اے جڑی انہاں اے دتی اے پھر اللہ تعالی دی بارگاہ وچ قبولیت اور رحمت دا پانی اس نو ملیا ہے اے قیامت تک نیار چلدی رہے تو پھر میرے آقا علیہ الصلوۃ والسلام دا اگے گزر ہویا کیا ویکھدے نے میرے آقا نے ویکھا کہ کچھ لوگ اتنی تکلیف وچ مبتلا نے جنہاں نو زمین تے لٹا کے اور انہاں دے سراں دے اوتے وڈے وڈے وزنی پتھر مارے جا رہے ہیں بڑے بڑے پتھر مارے جا رہے ہیں کچلا جا رہے ہیں سراں نو پھر او ٹھیک ہو جاندے نے پھر کچلے جاندے نے میرے آقا نے فرمایا جبرائیل اے کیڑے لوگ نے عرض کیتے یا رسول اللہ او لوگ نے جڑے جان بوجھ کے نماز نہیں پڑھدے جان بوجھ کے نماز چھوڑ دیندے نے اور اے قیامت تک انہاں نو اے سزا ملدی رہے اور پھر اگے میرے آقا گئے کچھ قوم نو ویکھ کچھ ایسی قوم ویکھی جنہاں دے بدن ننگے اور حال اے کہ جنگل دا گا کنڈے پتھر انگارے سب کچھ کھا رہے نے تو میرے آقا نے ویکھیا انہاں دا پیٹ نہیں بھردا تو میرے آقا نے فرمایا جبرائیل ایک کون نے فرمایا یا رسول اللہ دنیا دے اندر جنہاں نو اللہ تعالی نے بہت کچھ دتا ہے اس دی بارگاہ وچ زکات نہیں دیندے نا اے انہاں لوکاں دا پھر اگے میرے آقا گئے کچھ عورتاں اور کچھ مرد لذیذ کھانے عمدہ کھانے پینے انہاں نو چھوڑ کے گندگی کھا رہے ہیں نالی دا گند گٹرا دا گند کھا رہے ہیں میرے آقا نے فرمایا یہ کی وجہ ہے عرض کیتے یا رسول اللہ یہ او لوگ نے جیڑیاں اپنیاں عورتاں نو چھوڑ کے غیر عورتاں دے نال زنا کردے نے اور جیڑیاں عورتاں اپنے مرداں نو چھوڑ کے غیر مرداں دے نال زنا کردے نے یا رسول اللہ یہ او لوگ نے پھر اگے گئے اگے جا کے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ویکھیا کچھ ایسے لوگ ہیں جنہاں دی زباناں تے گلاں تے منہاں تے چھریاں ماریاں جا رہی ہیں میرے آقا نے فرمایا یہ کون لوگ نے فرمایا یا رسول اللہ یہ او علماء نے جیڑی اپنی زبان دے نال دین دے وچ فتنہ پھیلا کے اک دوجے کو لڑویندے سن یہ او لوگ نے تو پھر اگے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی سواری چلی ویکھے کچھ لوگ ایسے نے جنہاں نے پیٹ برج تو بھی وڈے اور شیشیار چمکدار اور انہاں دے پیٹاں دے وچ سپ مٹھوے کلوچو اس جیاں چیزاں سامنے نظر آ رہی ہیں پھر ایک بڑا وحشت والا بڑا ڈراؤنا گوڑا آندا ہے انہاں دے پیٹاں تو ٹپدا ہے نا تے او چاک ہوندے نے انہاں دی حال ہوندی ہے پھر او ٹھیک ہوندے نے پھر او نیار ہوندا ہے عرض کیتی یا رسول اللہ اے او لوگ نے جن نے جڑے دنیا تے سود کھاندے ہاں اے انہاں دا حال ہو رہی ہے پھر میرے آقا علیہ الصلوۃ والسلام اگے گئے اگے جا کے ویکھیا ایک گروہ ایسا ہے کہ انساناں دا کہ انہاں دے ہونٹ اٹھاں جائے جن اٹھاں دے ہونٹ ہوندے نے اور فرشتے انہاں دے منہ تے چپیٹا مار رہے نے چمیٹا مار رہے نے اور بڑے بڑے انگارے انہاں دے منہاں وچ سٹے وے نے اور او انگارے انہاں دے حلقے چوں نکل کے پخانے والی جا تو نکل دین اور جدوں باہر نکل دین نا انہاں دی چیخو پخار آندی اے عرض کیتی جبرائیل نے یا رسول اللہ اے او لوگ نے جڑے یتیم بچاں دا مال کھاندے سن اے او لوگ نے تو سامعین عزیز وقار اس تو بعد حضور صلی اللہ علیہ وسلم دے کیسی قوم تو بھی گزر ہویا جڑے اگ دے وچ جلائے جا رہے سن اگ دے اندر جلایا جا رہا سی میرے آقا نے فرمایا جبرائیل ایک کون نے عرض کی تھی یا رسول اللہ اے والدین دے نافرمان رو جڑے والدین دے نافرمان ہیں اور پھر اگے میرے آقا علیہ الصلوۃ والسلام گئے تو ویکھیا ایک گروہ ایسا ہے جنہاں نو دو بڑے پتھر پہاڑ جتنے وڈے دو پتھر انہاں دے وچ رکھ کے انہاں نو پیسا جا رہا ہے انہاں لوگاں نو پیسا جا رہا ہے فرمایا جبرائیل ایک کون ہے عرض کیتی یا رسول اللہ اے لوگ جڑے دنیا تے تکبر اور غرور کردے نے او لوگ نے اور پھر اس تو بعد میرے آقا علیہ الصلوۃ والسلام دے ایسی جماعت تو گزر ہویا ایسی جماعت تو گزر ہویا کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ویکھیا کہ جنہاں دے سینہ تے اگ دے طبق رکھے ہوئے سینہ دے تے اگ دے طبق رکھے ہوئے اور عذاب دے فرشتے انہاں نو اگ دے کوڑاں دے مال نال مار رہے ہیں اگ دے کوڑا نال مار رہے ہیں تو میرے آقا نے فرمایا جبرائیل اے کون نے عرض کیتے یا رسول اللہ اے او لوگ نے جڑے دنیا تے گانا گاندے سن گانا گاندے سن اور پھر میرے آقا دا ایک ایسی قوم تو گزر ہویا کہ انہاں دے ہون اگ دی بنی ہوئی کینچی دے نال کٹے جا رہے ہیں
اور کٹن تو بعد پھر اس طرح ہو جاتے ہیں پھر جڑ جاتے ہیں پھر کینچی دے نال اس اگ دی کینچی دے نال کٹے جاتے ہیں میرے آقا نے فرمایا جبرائیل اے کون لوگ نے عرض کیتی آقا اے وہ لوگ نے جڑے بادشاہاں دے کول انہاں دی جان بوجھ کے خوش آمد کر دے نے صرف عزت بناون واسطے اور انہاں دی جھوٹی گلاں دی تصدیق کر دے نے ظلم اور فسق و فجور تو بادشاہاں نو نہیں روک لے بلکہ تعریف کر دے نے یا رسول اللہ انہاں لوگاں نو عذاب ہو رہی ہے تو سامینی زیوکار انیار چل دیاں چلنے ہیں اس تو بعد میرے آقا دی سواری بیت المقدس پہنچی تو اور مسجد اقصی جس دے اندر حضرت آدم علیہ السلام تو لے کے تمام انبیاء علیہ السلام کھڑے نے میرے آقا دی استقبال واسطے تو جد میرے آقا تشریف لے آئے تو حضرت جبرائیل علیہ السلام نے پتھر نال سواری نو بدہ پھر حضرت جبرائیل علیہ السلام نے اذان پڑھی اذان پڑھن تو بعد نہ تو میرے آقا نے فرمایا میں ویک ریاسی کے دیکھا جماعت کون کران دے تو فَأَخَذَ بِيَادِ جِبْرِيلُ عَلَيْهِ السَّلَامُ فَقَدَّمَتِ فَصَلَّيْتُ بِهِمْ حضرت جبرائیل علیہ السلام نے میرا ہاتھ پکڑا اور میں نے امامت مسلح دے کھڑا کر دیا تو پھر انبیاء علیہ السلام نے خطبے دیتے تمام نبیاں نے ہر ایک نبی نے اپنی اپنی شان اپنی اپنی فضیلت بیان کی تھی تو سامین زیوکار حضرت آدم علیہ السلام اپنی فضیلت بیان کر دینے فرما دینے الحمدللہ اللذی خلقنی بیدہ یعنی ساری تعریف اللہ تعالیٰ نے جس نے میں اپنے ہاتھ نے نال پیدا فرمایا جس نے میں مسجد ملکہ بنایا میری اولاد چمبی علیہ السلام نے محبوس فرمایا حضرت موسیٰ علیہ السلام اٹھے آ فرما دینے الحمدللہ اللذی کلمنی تکل ساریاں تعریفاں صلی اللہ علیہ وسلم جس نے میں اپنا کلیم بڑھا کے بھیجائے جس نے میری امت من و سلوہ اتارائے جس نے میں چشمہ در ٹھنڈا پانے اور سائدار بادل متعین فرمائنے پھر حضرت داؤد علیہ السلام اٹھے انہوں نے بھی خطبہ پڑھا حضرت سلمان علیہ السلام نے خطبہ پڑھا الگرز حکلک چوے ہزار کم بیس پغمبر اپنے اپنے خطبے پڑھ دے گئے اور اپنے فضلت بیان کر دے رہا ہے جتو آئی اللہ دے یار دے بارے امام الانبیاء دے بارے آئے آپ کھڑے آپ نے خطبہ ارشاد فرمایا آپ نے فرمایا الحمدللہ اللہ ارسلنی رحمت العالمین وکافت الناس بشیرا ونذیرا میرے آقا علیہ السلام خطبہ ارشاد فرمانے نے میرے آقا نے فرما تمام تعریفاں اس اللہ نے جس نے کل کائنات واسطے میں نے رحمت بنا کے بھیجا کل کائنات واسطے کسے نو قبیلے واسطے خاندان واسطے کسے نو ایک علاقے ایک ملک واسطے اے لوگو میں نو اللہ تعالیٰ نے کل کائنات واسطے رحمت بڑھا کے بھیجائے پھر میرے آقا نے فرمایا میں نو عظیم کتاب عطا فرمائے پھر فرمایا میں نو پانی نہ ہوئے مٹی دے نال تیمم کرن و حکم فرمایا میرے آقا علیہ السلام فضیلت بیان جدو کر لیندنے لوگو حضرت ابراہیم علیہ السلام آپ کھڑے اندنے سارے انبیاء علیہ السلام وہ کہندنے بہا زافت لکم محمد کھڑے ہو
کے فرما دینے سارے رسول بھی بیٹھنے نبی بھی بیٹھنے لوگو فرمایا او سنو سنو تو آڈیس اور میرے تو بھی ود کے تو آڈے تو بھی ود کے رب نے شان محمد نو عطا رسول کے غلام ہیں بلند آواز سے نالا ہے سامین زیباکار اس واسطے کشتا عشق مصطفی اشا امام محمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ تعالی حضرت ابراہیم علیہ السلام نے جو فرمایا اس دا ترجمہ اس طرح فرمائے خلق سے اولیاء اولیاء سے رسول خلق سے اولیاء اولیاء بلو بلو خلق سے اولیاء یا سر سر خلق سے اولیاء اولیاء سر سر خلق سے اولیاء اولیاء سر سر خلق سے اولیاء اولیاء سر سر خلق سے اولیاء جس نو یقین ہے میرے نال مل کے پڑے گا خلق سے اولیاء اولیاء سے رسول خلق سے اولیاء اولیاء سے رسول اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی اور رسولوں سے ہمارا نبی اور رسول سے اعلیٰ ہمارا نبی خلق سے اولیاء بول بول خلق سے اولیاء اولیاء رسول خلق سے اولیاء اولیاء رسول خلق سے اولیاء تو بھی نہیں کہہ رہا میں بھی نہیں کہہ رہا بلکہ میرے آقا تو چتے امجد حضرت ابراہیم علیہ السلام اور حضرت آدم علیہ السلام کو بیٹے نے پوچھے آنا اے ابا جان تم آپ محمد نو قدر تو جان دے ہیں حضور دی ذات نو قدر تو جان دے آئے عرض کی تھی بیٹا جدو تیرا رب میری وہ خطا نہیں معاف کر رہا نا تو میں رب دی بارگاہ چ عرض کی تھی بحق محمد یا رسول اللہ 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 تو پھر حضرت آدم علیہ السلام نو میرے رب نے فرمایا کیف عرفت محمد اے آدم محمد نو کنے جانے عرض کی تھی یا اللہ جس دن میرے اندر تا روح پھوکی ہے عرشان دے کنارہ تے دیکھیا جنت ہر درخت تے پتے پتے تے دیکھیا ہر نارج دیکھیا جنت ہر دروازے چے دیکھیا کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ لکھیا سے اے یا اللہ میں سمجھ گیا کہ اے نا تینوں بڑا پیار یا رسول یا رسول یا رسول یا رسول تو پھر رب نے فرمایا آدم یہ محمد نہ ہوندا تو کچھ بھی نہ ہوندا یہ نہ ہوندا تو اچھی بولو یار اسے واسطے میں کہنا خلق سے اولیاء اولیاء سے رسول خلق سے اولیاء اولیاء خلق سے اولیاء اولیاء رسول اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی اور رسولوں سے اعلیٰ
رسولوں سے اعلی ہمارا نبی اسلام نو رب نے تورات دتی نا بڑے خوش ہوئے تے رب مولا میرے نال بڑا پیار کرنے مینوں کلیمیات دی کتاب دتی رب نے فرمایا فخذ ما آتیتک وکم من الشاکرین ومت علی التوحید وحب علی محمد صلی اللہ علیہ وسلم اے موسیٰ اے پکڑ مضبوطی نال میرا شکر گزار بن مرنا اس حالت چاہی میری محبت بھی ہوے میرے محمد دی محبت سبحان اللہ رب دی بارگاہ مولا او محمد کون ہے فرمایا تو کلیمی او میرا حبیب ہے وہ میرا اچھی بولو حبیب مولا اس وچ فرق ہے فرق ہے دسنا نہیں تو پوچھ لیا فرق ہے مولا کیڑا فرق رب نے فرمایا موسیٰ کلیم ہووے جڑا کوہ طور تے خود آ کے میرے نال کلام کرے میرا انتظار کرے اور حبیب ہووے بستر وچ آرام کر لیا ہووے رب جبرائیل بھیجے اور میرے یار کو جا کے کہہ دے رب تیرا انتظار کر لیا یا رسول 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 اس واسطے میں کہنا خلق سے اولیاء آلو سے رسول خلق سے اولیاء رسول خلق سے اولیاء اولیاء سے رسول سے اعلی ہمارا نبی اور رسول سے اعلی ہمارا بولو بولو رسول سے اعلی ہمارا نبی اور رسول سے اعلی ہمارا نبی خلق سے اولیاء اولیاء سے رسول اور رسول سے مولا ہمارا نبی اور رسول سے اعلی ہمارا نبی سب سے اعلی او اعلی ہمارا نبی سب سے اعلی او اعلی ہمارا نبی انشاءاللہ اللہ جو اس موضوع پورا کریں گے کوشش کریں گے اگر 15 شبان